درود بینندگان عزیز، تولد تاجیکستان و جهان را از رادیو آزادی پیام میگیریم. امروز 17 دکبر است و توجه کنید به سرخط موضوعهای برنامه. تصمیم نهایی شده است از تاجران سلطان کبیر خواستند با زور و خولی کرده به کوشانیان روند. سوداگران ناچار ماندند. دادگاه عالی تاجیکستان به محاکمه گمانبران در قتل علیرضا خدایارов یک جوان ساکن نویه رشت پرداخت. این کار قانونی در دوره قانون یگان بیگناه محکم نکنند. و در روز جهانی مهاجرت از آن میگوییم که چگونه مهاجران در ولایت ختلان با پول خود دهه بنیاد میکنند. خونه و در نداشتیم، رفتیم خیلی کارگین از چه گرفته خونه و در کردیم. خدمات مرزبانی قرقیزستان میگوید که روز 16 دکبر در مرز تاجیکستان با قرقیزستان تیرپرانی رخ داده است. با اطلاع این نهاد حادثه در منطقه کوچوبوی نویه بودکند به عمل آمده است. خدمات مرزبانی قرقیزستان خبر میدهد که شهروندان کشور با کارهای ساختمانی مشغول بودند و مرزبانان تاجیکستان طلب قطع ساختمان را کردند. نظریه رسمی خدمات مرزبانی تاجیکستان به این ادعا تا هنوز اعلان نشده است. همکارم میرزانبی خالقزاد حادثه را پیگیری داشت و همین حالا در استودیو درباره من است. درود بر شما. خوب بگویید که جانب قرقیزستان میگوید میان مرزبانان تاجیکستان با شهروندان قرقیزستان بحث لفظی برخاسته است. سببش چی بوده است؟ بله، یک نماینده جماعت چارکوه اسفره که همراه سرحدبانان هر دو طرف در محل مناقشه بوده است گفت که آنها برای معلوم کردن سببی در قطعه بحثی ساختن منزل از طرف ساکنان قرقیزستان رفته بودند ولی دچار حمله ساکنان محلی شدند و میگه در قطعه بحثی تا انجام کار کمیسیون مشترک بین حکومتی عاید به علامت گذاری خط سرحد نه طرف تاجیکستان و نه جانب قرقیزستان حق شروع هیچ گونه ساختمان را ندارند. در این سفر مسئول سرحدبانی قرقیزستان جناب بابایف نیز حضور داشته است ولی ساکنان محلی نه به حرفای او گوش دادند و نه به سخنهای نماینده طرف تاجیکستان. میگوید این همصحبت ما بحث قریب به زد و خورد میپیچد و در همین هنگام از جانب مرزبانی تاجیک آتش آگاه کننده کشاده می شود، با همین جانب ها پراکنده می شوند. ولی از برخی از منابع ما میگویند که افتا-ماشین تمغه آپل را که به سردار مرزبانی اسفره تعلق داشته است ساکنان قرقیزستان گرفتند و طور امروز به ما گفتند تا حالا بر نگرداندند. در نوار ویدیویی هم که دیده می شود شبکه‌های اینترنتی پخش شدند. مردمی به خشم آمده با وجود تلاش‌های مرزبانان قرقیزستان برای جلوگیری از حمله به سرحدبانان تاجیک پس نمیگردند. طور خدمات مرزبانی قرقیزستان میگوید حادثه تیرکشایی مرزبانان تاجیک چاره‌جویی می شود. از شعبه نوبتداری ریاست قشون‌های سرحدی در ولایت سوخت هم در صحبت تلفنی با رادیو آزادی گفتند که حالا یک هیئت بلند مقام این نهاد با شمول سردار ریاست در شهر اسفره قرار دارند و وضعیت به عمل آمده را بررسی دارند. خب ببینید چنین مناقشه ها بار اول نیست در قطعه های بحثی دو کشور به عمل میاد. پس چرا با وجود وعده های مقامات دو کشور اوید به پیشروی ها در مسئله علامت گذاری باز هم چنین جنجال ها رخ میدهند؟ ببینید هرچند مقام دو کشور به طور واضح اوید به جریان بررسی علامت گذاری ها صحبت نمی کنند و تنها با پخش بیانیه‌های کوتاه و مختصر اکتفا میکنند ولی کارشناسان میگن که کمیسیون مشترک بین حکومتی تاجیکستان و قرقیزستان چندان توجه جدی به این مسئله نمیکنند. فقط در یک نزاع 28 اپریل سال روان 36 شهروند قرقیزستان و 19 شهروند تاجیکستان کشته شده و از دو جانب بیشتر از 200 نفر مجروح گردیدند. یک دلیل دیگری در ماندن جانب‌ها در حل مسائل بحثی این است که هر دو جانب خریدهای سلاح‌های گوناگون شوروی را همچون اساس در دعواهای مرزی کشورهایشان استفاده می‌کنند. قطعه‌های زمین و منابع آبی در زمان اتحاد شوروی برای چوپانان و ساکنان هر دو کشور دسترس هست اما حالا مالکیت یکی از طرف‌ها گشتند و هر کدام به حق بودن خود پایفشاری دارند. تشکر برای معلومات فراگیر. جایز به تاکید است تاجیکستان با قرقیزستان 970 کیلومتر مرز مشترک دارد که همگی 519 کیلومتری آن علامت گذاری شده است. برمیگردیم به دوشنبه. برای تاجران بازار سلطان کبیر در پایتخت که ماه مارس سال آینده بسته می شود پیشنهاد گردیده است که برای ادامه فعالیتشان به بازار کوشانیان بروند. بازار نو در قسمت غربی شهر دوشنبه جایگیر است. در رابطه با کوشانیدن سلطان کبیر صبح امروز با حضور مقامات شهرداری دوشنبه رهبریت بازارهای سلطان کبیر و کوشانیان و تاجران جلسه برگزار شده است. یکی از مسئولین بازار کوشانیان به تاجران گفت
آمادند آنها را با فراهم آوردن شرایط‌های بهتر قبول کنند. علیشیر ظریفی و برادی یوسفی گزارش می‌دهند. راهبریت بازار کوشانیان از تاجران بازار سلطان کبیر و مرکزهای تجارت آسیا و مدد در شهر دوشنبه دعوت کردند که به بازار آنها کوچ بندند. این مطلب صبح روز جمعه 17 دکبر ضمن ملاقات با تاجران و رهبران این بازار و مرکزهای تجارت صدا داد. مقصد امروز با مرکزهای سودای موثر رو بیاریم، برای همین با همین سبب امروز قرار مشکل شهر به تب رسیده است. تاجران میگویند رهبران بازار کوشانیان به آنها وعده دادند که اگر تا ماه انور به بازارشان کوچ بندند آنها را از پرداخت پول اجاره و پرداخت هر روزه 5 ماه آزاد میکنند. با این وجود به قول تاجران با رفتن به جای دیگر تجارتشون یک مدت کاهش می‌یابد. جای نفته سودا سر می‌شود که تو با اون کلینت جمع کردن و 300 کم تا 4-5 ماه و 300 کم سودا. و تاجران همچنین وعده دادند که در بازار کوشانیان مساحت دکان‌هایشان را بیشتر از حاضر می‌دهند و در انتقال بارهایشان با آن بازار کمک می‌کنند. ولی برخی دیگر از کارمندان بازارهای تخریب شونده می‌گویند راه بازار کوشانیان خیلی دور است و امکان هر روز با آنجا رفت و آمد ندارند. از این رو آنها مجبور می‌شوند در جستجوی کار دیگر در نزدیک منزل زیستشان شوند. اجاره امدایجا زورم نمیرسد، راه گیرو قیمت های، راه دورای، یک گودک دارم. در خونه کسی نیست نگاش کند. نمایندگان بازار کوشانیان حاضر نشدند که جزئیات بیشتری موضوع از جمله پرداخت نرخ اجاره و دیگر شرط و شرایط تاجران در بازارشان را شرح دهند. طبق اطلاع مسئولین این بازار تا حال بیشتر از 600 نفر تاجران از سلطان کبیر برای دریافت جای نو در کوشانیان مراجعت کردند. در دوشنبه در دوام بیش از 10 سال اخیر چندی از بازارها از جمله شاه منصور، برکت و جلجم ویران کرده شده، در جای آنها باغ یا بیناها ساخته شده اند. تصمیم تخریب بازارها و به جای دیگر کوچانیدن تاجران همیشه با نگرانی و ناراضگی فروشنده‌ها همراه بوده است. سوداگران شکایت دارند که در پی چنین تغییرات به جای کار مانده در پرداخت قرض‌های بانکی با مشکل دچار می‌شوند. شما برنامه خبری رادیو زودی رو تماشا دارید. با گذشت قریب 5 ماه از مرگ علیرضا خدایارов یک جوان از منطقه رشت قضیه او دادگاهی شد. تفتیش و بررسی قتل پس از مراجعت نزدیکان مرحوم صورت گرفته آنها از دادگاه عدالت و مجازات عاملان مرگش را طلب دارند. جانب جبریده ادعا میکند که کشتار تحریزی شده است ولی طرف دیگر میگوید گمان بر بیماری روحی دارد. شعلای عبدالله در مرافعه شرکت نمود. دادگاه عالی تاجیکستان با محاکمه گمانبران به قتل علیرضا خدایارov یک جوان 21 ساله از منطقه رشت آغاز کرد. قتلی که سر و صدای زیادی برپا کرد. علیرضا اول ماه ایول هنگام زنازنی و کارتکشی کشته شد. نزدیکانش حادثه را طرحریزی شده و کار دستی کمش 5 نفر می‌دانند. فعلا در کرسی عبداری 2 گمانبر با جرم کشتار انسان نشستند. ما خواهش داریم که این کار قانونی در دوره قانون یگان بیگناه محکم نکنن. در دوره قانون کدام جنایت کرده، مصلحت پیشکی کرده، چطور جواب شده دوره قانون بگه. بعد قتل علیرضا اول ظفر نصرالدین ساکن ناحیه رشت بازداشت و نسبتش پرونده جنایی باز کردند. پیوندان ظفر میگویند او بیماری روحی دارد و آن روز از خود حمایت کرد. دخترچه من خودش کار توقع کردگیه. اینجا 5 نفر بدگی نیسته. حالی میگن کارچه را عظیم و عبدالله دادگی ای گپ دروغ شد. عظیم و عبدالله در خونش بود. قطعی همسرش. خانواده خدایارov ها ادعا دارند که با این افراد و نزدیکانشان برای یک پارچه زمین بحث داشتند و احتمال مناقشه حاصل همون جنجال است. انا که همین مصلحت کردگان در اونجا پیشکی که همینا یک سکشتن در کار ما شاهد داریم. همین شاهد نه اومد اولوی کرد با ضبط جمعه شاهده نه که نویسیم با پیشنهاد کردیم کو ببینیم چی میشه. با ادعایی که پیوندان عبدالله رد میکنند. همون خصومتی که این همین سببگارش همین بچه امکی بود که ویاره کارو غیر قانونیش من در دولت افشا کرد. همین خصومت قطعی میخواه که می اولادی ما را در همین کار همش تیره. خلاصا برای همون جنایدالله خدایارov وقتی من از فدراسیون روسیه اومدم مقامات میلیسیا با همون ده همون رفت مردم ده را فریاد کرد اویدی همین جنایدالله خدایارov پرسان شد که همین چی انسان است که خیلی من در همون در حقیقتا نسبت همون رفتارهای کردارهای همون
ҳамун инсона ошкор кардам. Ба мақомоти милисия гуфтам ки дар ҳақиқат ҳамин инсон ҳамин хеле аст. Ҳама ҷиноятош бо факти доказат ошкор кардам. Ай ҳамун сабаб хусумат пайдо кардам ба зидди ман. алиризо худоёров донишҷӯи донишгоҳи раштро субҳи 13 июл дафн карданд. ӯ бародарзодаи фарҳод худоёров, раиси ҳизби социал-демократ дар ноҳияи рашт ва ҷунайдулло худоёров, фаъоли шабакаҳои иҷтимоӣ аст. фарҳод худоёров ва ҷунайдулло худоёров борҳо аз кори мақомот дар ноҳияи рашт интиқод карда, ба гуфтаи худашон зери фишор ҳастанд. саъдулло худоёров бародари онҳо чанд моҳ пеш дучори ҳамла шуда буд. мақомоти интизомӣ аввал ӯро ҷабр дида номида ба зидди ҳамлагарон бо иттиҳоми авбошӣ парванда боз карданд, вале чанде баъд ба зидди худаш ҳам парванда боз шуд. муҳокимаи додгоҳии қатли алиризо худоёров ҳафтаи оянда идома меёбад ва бинандагони азиз ҳамкорони мо пайгирӣ хоҳанд кард. ҳамасола 18 декабр дар ҷаҳон рӯзи байналмилалии муҳоҷир таҷлил мешавад. дар умум беш аз 1 миллион нафар аз аҳолии қобили кори Тоҷикистон дар Русия кору иқомат мекунанд ва пули онҳо як сутуни аслии иқтисоди Тоҷикистон аст. ҳазорон нафари онҳо ғайриқонунӣ кор мекунанд ва пайваста истисмор мешаванд. садҳо тани дигар солона дар ғурбат ба ҳалокат мерасанд. аммо ҳоло ҳамкорам Маҳмудҷон Раҳматзода дар бораи ду муҳоҷире нақл мекунад ки аз пули заҳмати худ дар ватан хонаи нав ва оила бунёд карданд. ин деҳаи нав бо пули муҳоҷирон бунёд шудааст. ҳоло аз ҳар хонадони ин деҳа як ё ду нафари муҳоҷири корӣ ҳастанд. Самандари Дӯстмурод, ҷавони 24 сола аз ин деҳа баробари хатми коллеҷи санъат рӯ ба муҳоҷират овард. бо пули кор кардааш дар Русия дар ин деҳаи навбунёд барои худ хона сохт. пули муҳоҷират хеле кора бурдем, мақсад участка гирифтем, хона кардем, хона ремонт кардем. мешавад мақсад барои ба пули Тоҷикистон ягон беҳбудӣ карда намешавад. зиндагита пеш мебари фақат тамом. мегӯяд соли аввал барояш дар Русия сахт гузашт. ӯ як соли пеш ба хона баргашт ва роҳаш ба Русия ба далели кадом қонуншиканӣ баста шуд. як сол аст ки дар Тоҷикистон кор наёфт, вале ҳоло бо сабаби авф роҳаш боз шудааст. қасд дорад моҳи январи соли оянда рафта пул кор карда занг гирад. кор ҳаст, маблағаш камтар аст. мақсад барои зиндагӣ бурдан мешавад. ягон кор бори мисол хона зангирӣ намешавад. ҳамдеҳаи Самандар Некрӯз Раҳматуллоеви 31 сола дар донишгоҳ иқтисод хондааст. артиш ҳам рафтааст, вале то соли 2014 дар ҳеҷ ҷой ӯро ба кор нагирифтанд. ноилоҷ барои кор ба Русия рафтааст. бо пули ёфтааш хона бунёд карда занг гирифтааст. дар ҷо таҳсил кардем, хатм кардем, маош камёд мекард, хона удар надоштем, рафтем хай коргирем аз чӣ гирифта хона удар кардем. ҳай зиндагӣ пеш рафтааст, хеле хуб аст. як сол ба ин тараф роҳаш ба Русия баста буд. ҳоло огоҳ шудааст ки роҳаш ба Русия боз шудааст. дар ин ҷо барои харидани билети ҳавопаймо машварат дорад. мехоҳад то соли нави 2022 худро ба Русия бирасонад. маош иҷа ҳами зиндагӣ та мебарем, аюҷа хай бона я беҳбудӣ мекунем, як кора проблемата ҳал мекунем. шукри худо марака дем, бо раҳкием бо мерем мекунем. хай наврӯз ба фарқ аз Самандар бекор набуд. корҳое мекард, вале пуле меёфт ки фақат барои рӯзгузаронӣ кофӣ будааст. ба гуфтаи Наврӯз ба шарофати муҳоҷирати корӣ соҳиби хона шуд ва занг гирифт. деҳае ки ҳоло Самандару Наврӯз обод кардаанд, ягона дар Тоҷикистон ба ҳисоб намеравад. дар дигар ноҳияҳои Тоҷикистон бештари сокинон хонаҳои худро мисли ин деҳа бо пули муҳоҷират обод кардаанд. тамаёле ки сол ба сол дар Тоҷикистон ривоҷ меёбад. ба гуфтаи мақомот ҳудуди 1 миллион нафар аз шаҳрвандони кишвар дар Русия кору иқомат мекунанд. Маҳмудҷон Раҳматзода, Озодӣ, ноҳияи восеъ. бинандагони азиз, барномаро ба поён мебарам. хабаргузоришҳои дигар дар сомонаи радиои Озодӣ зернишони www.ozodi.org гузошта мешаванд ва гузоришҳои видеоро метавонед дар саҳифаи Озодӣ видео тамошо кунед. бароятон азизон дар 2 рӯзи оянда исроати бо фароғат мехоҳам. худро эҳтиёт кунед ва худо нигаҳдорад.